بسم الله الرحمن الرحيم. اللهم غشني فيه بالرحمة وارزقني فيه التوفيق والعصمة وطهر قلبي من غياهب التهمة يا رحيما بعباده المؤمنين. والله on this day cover me with your mercy and grant me in it success and protection. Purify my heart from the darkness of false accusations. Oh, the merciful to his believing servants. خدایا آج کے دن مجھے پوشیدہ کر دے اپنے رحمت کے لبادے میں, مجھے نیکی کی ہمت دے برائی سے بچا, میرا دل پاک کر تہمت تراشی کے اندھیروں سے. اے مومنوں پر مہربانی کرنے والے,